الله عليك يا ابن رسول الله، يا رحمة الله الواسعة، ويا باب نجاة الأمة، يا عبرة كل مؤمن ومؤمنة. ما خاب والله من تمسك بكم، وأمن من لجأ إليكم غريب كربلاء يا مظلوم. ثم السلام على أهل العزاء الحسين جميعا ورحمة الله وبركاته. السلام عليك يا أبا عبد الله، السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. إنا لله وإنا إليه راجعون، رضا بقضائه وتسليما لأمره. أزادار شب عاشور جرات بسار تيبي كربلا جي اندر عبادت مي مولا اني جا صحابي بسار كريا راوي چون تا کے تلاوت نے دعا جو واجی ریری تے اچین دو وہ کے مدماخی پوتے جے گھر میں تھی آواز اچین دو وے کوئی رکوع میں آئے کوئی سجدہ میں آئے کوئی تلاوت کری ریو آئے خیمے ہو جے اندر پو ماؤ پوتے جے دکراؤ کے قربانی ماتے تیار کریں داوا آیا زادارو شب عاشور پوری تھئی فجر جو سمے آویو امام پوتے جا ساتھیوں جی ساتے تیمم کرین نماز ادا کرن تا فجر جی اذان ماتے امام جا معزن موجود وا پن اے بیٹا اکبر اج آنکے اذان دین جو آئے عاشور جا دیوسے فجر جی اذان رسول جے لبو لہجے میں کربلا جے میدان میں گونجی اٹھائی امام شاید دشمن متے حجت تمام چاہی دعوا کرن ماتے رسول جے شبی ہدا آئین رسول جو چہرو ہدا آئے رسول جو نواسو ہدا آئے رسول جے اہل بیت ہدا آئے اے مولا شامت اکبر کے اذان دینا شاید ازار دارو جوان کے پیغام دینا اونا کہ فجر جی اذان اکبر کئی ریا آئین اے ازادار جوانو فجر جی نماز قضا نہ کئی جا امام نماز ادا کرن تا تیار باتی شروع تھیا انج بعد حملہ شروع تھیا فجر تھی زہر جے سمئی سدی حکرو حکرو لاش اٹھائی دا ویا مولا حسین جارے کوئی باقی نہ وہ کوئی امام جے اوان انصار میں نہ مرے شہادت جا جام پی گرا مولا میدان کربلا میں صدا استغاثہ بلند کرنتا نے چونتا حل من ناصرین ینصرنا حل من مغیثین یغیثنا کہ آئی کوئی منجی مدد کرواں وارو آئی کوئی کہ اساں جی فریاد پہنچن ماتے جواب دے حل من ذاب یذب عن حرم رسول اللہ کہ آئی کوئی اہل بیت رسول جی حفاظت کرواں ماتے امام جی ہی صدا آسمان سدی پہنچئی کربلا جے میدان میں پہنچائی دابی باجو نارنتا جمنی باجو نارنتا کوئی لبے کروا وارو نو امام جو ہی آواز خالی نویو جھولے میں تھی اصغر پوتے کے پچاری گنیا خیمے میں تھی بی بی او جو رون جو آواز بلند تھیو امام آویا بہن زینب حجی حسین زندہ آئی رون جو آواز کرو کارن اے بائی حسین اصغر اتلا پیاسا آئین کہیں جا ہوت سکائی وی آئین انجی ماں جو دودھ خوش تھی ویو آئے کہ آقا بنی شکی کے تھورو پا
Bani, Baraki Minishake, Imam Ninde, Barakia, Goshme, Kanine, Abajo Sayo, Karine, Maidan, Me Avia, Efoje, Jafadar, Ajin, the Jerme, Aukata, Ayapai, Barak, Chokroguna, Ai, Banishake, Ketoro, Bani, Baraki Pirain, Me Ache, E Azizo, Imam Jividai, Me, Ero Dardwoke, Fojme, Mo, Mare, Feri Ginyan, Rule, Sharu Karia, Fei Fojme, Inkilab, Tayartio, Umare Sad, Hurmala, Kebolaito, Hurmala, Ikta Kata, Kalam al Hussein, Ke Hussein Jo Kalam, Ke Kata Karo, Hurmala, Tir Charayo, Tir Chanipio, Fari Pacho, Charayo, Tir Chanipio. Hey Hurmala Sauti Pratam Je Aai Ke Mahirane Zabardast Teel Charai Maro Ke Hakru Barak Mate Tu Natai Nato Charai Shak Hey Hurmala Cheto Umar Saad Aam Narato Ke Jariyao Cheer Chalaya To Tiare Rasul Khuda Chee Vinanta Nane Chonte Hurmala Munja Farzan Ji Kuro Khata Aai E Munje Barak Ji Kuro Khata Azizo Hurmala Chotir Hussein Je طرف حالے تو عزیز و روایت چا جملہ آئین قذب من طفل من الاذن الى الاذن کہ بارک جو حکرے کنتی بیجے کنتی زبا تھی منتا Azadaro, Tir Jo Kam Surag, I Karancho, Zibanato Kare, Panti, Koji, Galak, and Atokape Malum Teto, Ke Tir, Etlo Vadovo, Ke Asghar Jo Galobo, Nindovo, Imam Jo Bazu Panzakmi Tavio, Imam Tir Ke Hataya. Asghar jo khun imam je hath mein aavyo imam chahte aasman mein te figay zameen mein te figay awaaz ache to ke aasman tar hakro pani nahi ache zameen mein te hakro dano nahi hoge e aasman ke jawab deta imam Asghar jo khun jo tikano aogo ta to imam Asghar jo khun ke kanine pote je chohre mate vijanta khuda ya harite Hussein aji bargah mein achinda e azizo imam khayme jo ruh kananta khayma taraf vinanta sawarti hakro hakro lash uthai davya imam Agro nindo janazo hetlo vazni thayvyo ke kadam agyanata vadan imamja agyavadanta pacho pachar chanta azadaro roze ashur aai ashur je divase asa girye ke na roki je asanje ansu ke na roki je matam ne azadari ke pasar kainje asanje chehre te gham zahir ta libas ane khain peen me pan gham hoy ashur je ziyarat فراموش پرینجے عمال کے نچھورینجے حق رو عمل آئے کے ست وقت اگیا ودینجے انا للہ و انا الیہ راجعون رضم بقضائی و تسلیم لیمر امام حسین جو ہی عمل وہ کے ست فیر اگیا ودیا ست فیرے پٹھیا میاں ازاداروں در ایک شہید کے جیارے ماں رکستی کہیں دعویٰ مرے کے خبر وی کے اکبر مرن ماتے وننتا قاسم شہید ماتے وننتا اونو محمد قربان ماتے وننتا ہر ایک جا جنازے ماتے انتظار وہ پنہائے رباب اصغر کے پانی ماتے موکلایا وہاں درے کئی میں متے انتظار میں وا مولا اگیا ودی صبر کرینے باپ این امام صبر کرنتا دیل متے پتھر رکھینے کئی میں طرف اگیا ودنتا کئی میں جی بار نندی سکینہ روئی روئینے اچینے چونتا بھائی کے کرو پانی ملی ویو امام چونتا کی جواب نتا دین ابا جو آبند کے ہٹائے جارے باقی سپائی لو ناریا سمجھے ویا کہ من جو با شہید تھے ویوں آئے امیر باب جے حد میں دینا آزگر کے سوئی پا ازادار رو آسان جا سلام تین امیر باب متے کہ ماں آئی نندے جنازے کے اٹھائیا
کہ بولن نتا کی صبر کرنتا فقط مرشیا جو حق رو ظلم امثلو کا یونہار کے تو جے نندے بارک جے رے کے پن زبا کرن میں اچھے تو ازادارو ہی منزل ہی وے کے حسین مات امتحان خیمے جی باہر نندی قبر بنایا ذوالفقار جی ساتھ دے ذوالفقار بھی روندا وا ہائے خیمے اے خیبر فتا تھئی وین نندی قبر پن آؤں ہی کھو دین دو سی ازاداروں نندے قبر جنازے جے اندر کے امام دفن کرنتا ازادارو لہت بنایا پوتے جے چاند جے رے فرزن کے گرم ریتی میں چھپائی گنیا قبر بنایا بس عزیز و آواد کے پوری کرن تو دل میں محسوس کہیں جا ازاداروں کے اذکر کے امام خیمے جے پٹیاں دفن کریاں اتیارے اذکر کی دا دفن امام جے سینے متھے امام جی زریوتے امام کی نا دفن کریا تاریخ کتاب ملے تو کہ عصر عاشور جو امام جی شہادت جے بعد اے لمبا لمبا نیزا کے کھنی نے دشمن آئے لاش کے حکرے لاش کی تلاش میں نیز ہو زمین کے مارین دوا انے سر بارا ویو ننڈی لاش جو اصغر جو لاش کٹیا اللہ لعنت اللہ علی القوم الظالمین فسیعلم الذین ظلموا آل محمد قلب ینقلبون انا للہ و انا الیہ راجعون ماتم حسین یا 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 حسین